ها استاد ڌڪو ڏيان ٿو، مان ته ٿڪي پيو آهيان استاد. هي ڏسون ٿا هي هوٽل آهي هن وٽ متان. يار هاڻي پيٽرول وجهايان نه، توکي چيم پيٽرول وجهاء. ڇڪ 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 ڇڪ. ها آيو آيو آيو. اوڏي همراهه ڌڪو ڏيندا اچن ٿا، ٻڌو انهن ڏي وڃ ڇا ٿا چين. ڌڪو ڏين ٿا پوء منهنجو ڇا ڏين ڪار سان. وڃي نه ٿي سگهي مطلب ماني باني کائين چانهه پين وڃي پڇين ته سهي نه. هي هوٽل کليل آهي هن وٽ هوندو ڪجهه نه ڪجهه. ڇڪيا ڇڪيا. ڌڪو ڏئي ڏئي ٿڪي پيو آهيان، چوانء ٿو تيل وجهاء گاڏي ۾ تيل وجهاء پورو نه ٿو. هاڻي ڀنڊڻ نه ڪر بس بس. ڀنڊڻ نه ڪر يار گاڏي جو تيل کپي ويو آهي. استاد هي هوٽل وارو بيٺو آهي نه سيٺ. ها. نه ته ان کان پڇا ڪيون. اچ هلون اچ. ها هل. هل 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 ٿڪي پيا آهيون. السلام عليڪم وا. وعليڪم السلام وا. سيٺ ڇا حال آ وا خوش آن؟ ماما خير. خير خير. ادا هتي ڪو پيٽرول کليل يا پيٽرول پمپ آهي؟ پيٽرول کٽي ويو اٿو ڇا؟ ها يار ڪار ته ساڻ آهي اسان سان پر هاڻي پيٽرول ختم ٿي ويو. پيٽرول ته بابو هوڏي اٿو لاهي لاهي چاڙهي کان اوريون نه آهي ڏنگڙي پل ٻچڙي واري. اڇا. ايڏهين اٿو پيٽرول. گهڻو پري آ؟ الائي ڀا پري آ 2-3 ڪلو ميٽر آ. 2-3 ڪلو ميٽر آ بس ڌڪو ڏيندو پوء اسان وڃون ٿا. هن مهل ڌڪو ڏيندو هيڏي حالات صحيح نه اٿو هتي رستو خراب آ بابا. اڇا. ها هاڻي به هي مزور اسان جو ويو نه انهي کان موبائل ۽ 600 به کسيس تهان ته ٺيڪ ٺاڪ لڳا ٻيو مان چڱائي چوانو ٿو. او يار اسان آهيون اصل ۾ ڪنڌڪوٽ جا. اوئي اهو ته اڃا خراب علائقو آ. اوڏانهن ته موٽي نٿا وڃون اسان کي جيڪب آباد وڃڻو آ. مان صلاح ڏيانو رات هتي رهو هتي سائيڊ ڪري گاڏي بيهايو هيڏي به امن ناهي هاڻي ڇوڪري کان ڦر ٿي آ. صبح جو پوء اتان تيل وجهايون وري الله کي ياد ڪيون وڃو. سيٺ هتي اهو ڌونگڙارو به نه ملندو پيٽرول. نه بابا هتي نه ملندو آهي سيجل اٿي بند ڪندو آهي مانڊلي واري وٽ هوندو آهي. صبح جو کوليندو. صبح جو الله اڪبر سان کوليندو آهي. ها. ها اذانن ٽائيم. هاڻي اسان رات جو ڪيئن هتي وي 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 وي. ويهو پرواهه نه ڪيو ڀا ڇو. استاد چيومانس ته تنگواني مان تيل وجهايائين نه، ڪنجوس اهو ئي ڪنجوس لڳو پيو آهين، ڪنجوس ڀيڻا ڪنجوس، ساهه ڪڍيو ٿي، اتان باگل لاڙي ڳوٺ ڌڪا ڏئي ڏئي ٿڪجي پيو آهيان، هاڻي چي پيٽرول هتي آهي ئي نه. يار اهو سچ خراب آهي نه پيٽرول وارو. سچ خراب آهي، پيٽرول ٺهرائي نٿو گاڏي جو سچ به. مٿي ٿي ويهو نه ڀا، اڃا ڀلا ڇا وڃڻ جو ارادو اٿو ڇا؟ نه ويندا ويٺا آهيون نه، هاڻي 3 ته ٿيا آهن، ٻه اڍائي ڪلاڪ گذري ويندا. ها سڌو ٿي ويهو نه. سڌو ٿي ويهو. ڇا کائيندؤ پيئندؤ؟ ماني ماني کائي آيا آهيون اسان. ڦل لڳا پيا آهن. ڪجهه ته به کائو نه. استاد ماني هاڻي کائي آيا آهيون تنگواني مئو، بس سج اڀري اسان گاڏي ڪڍي هليا وياسين. چانهه؟ چانهه به نه پيئنداسين. چانهه ته پيئڻي پوندو نه، هي 3 ٿيا آهن. يقين ڪر ته ڦل لڳا پيا آهيون، ڌڪا ڏئي ڏئي بس پاڻي جي پياس هئي. ابا هيڏي ڪر. يار اسان توهان جا نوڪر آهيون، رات سڄي رات هتي لوڙيون ٿا، اوڄاڳا ڪيون ٿا، گهر ڇڏيون ويٺا آهيون، ڪجهه نه پيئندؤ. پاڻي ته رک نه. پاڻي ڇو رکان، توهان آرڊر ڏيو نه بابا، هل ماني نٿا کائو، چانهه ته پيئڻي اٿئو نه. ٻه چانهيون کڻي آ، ٻه چانهيون. ٻه چانهيون کڻي آ، ماڻهو ڪجهه احساس به ته ڪري نه. احساس تون. جديد ڀيڻا جديد، ڪافر. ڄڻا اسان هتي بس هنن کان ويٺا آهيون اڌ رات جو. ڏين بابا ڦل ڏين. ڦاسائي ٿو چئي ٿو ويهو هتي چانهه پيئو پمپ به نٿو ڏسي چئي ٿو سائين هتو 2-3 ڪلو ميٽر آ پيٽرول پمپ پري. چيائين ڪيئن ويهو رات هتي رهو هيڏي ڦرا ٿيندؤ هيڏي هيئن ٿيندؤ ويٺا هوندا هاڻي ڪجهه کائو يا پيئو. وري اسان کي چئي ٿو ته اسان جو احساس نه اٿو پاڻ کي وڏو احساس اٿس. انسانيت ماڻهن مان ختم ٿي وئي آ توکي چيم پيٽرول ڀرائي پنهنجي ڪئي ٿي نه. ڪنجوس اهو ئي ڪنجوس آ. تون ته هاڻي چپ ڪر. پيٽرول ڀرائي ٿو ٿورو ٿورو پيٽرول ڀرائي ٿو پاڻي پي. مان پيتم تون پي ڌڪو تو ڏنو آ ٻه گلاس مان کي پيايا سائين. ها ساهه پئي ٿو ساهه پئي ٿو پاڻي سان. ادا هتي واقعي پيٽرول پمپ ٻيو ڪونهي؟ مان تي مڃان يقين نه ٿو وري همراهه کان پڇو ٿا. بابا ائين مڙئي پڇا ڪئي سي يقين ڇو نه ٿو ٿئي هاڻي. پڇا ۾ ڏوهه آ ڇا ڀلا. وٺ بابا. هٿ چڱي طرح وجهه ماما ڀلا مان گاڏي جو پيٽرول کپايومانو ڇا؟ چانهه به ڇڙو پاڻي اٿس ڪنهن مڃ ئي نٿس چانهه هوٽل هلائي ٿو رات جو اويل سويل ماڻهو اچن ٿا ان کي چانهه ته سٺي پيايو نه. ڇڏي تون به نه ڳالهاء وري ائين نه چئي هتان اٿو ته اڌ رات ۾ ڪاڏي درپدر ٿيندي. ٻاهر دنيا جهڙي اٿس چانهه پي جان ڇڏائي 2 ڪلاڪ گذري ويندا هي گاڏيون وڃن ته ٿيون هي هو آ. ويگن آ. ويگن جي ڪڍ تيل ئي ڪونهي ڪڍ ڇا جي پوء لڳو. ٽوچنگ چئون ته رسو ڏيون ته رسو اٿي. پوء هيڏي وئي هيڏي وئي شهر وئي هبي. مان چيو هيڏي ويندي جيڪب آباد. مان کي ڪهڙي خبر. ڪنجوس ڀيڻا ڪنجوس. تيل وجهائين ها ته ڇو ذليل چون رات جو هتي هوٽل تي. مٿو ڪيڏو ٿا هڻن. هن کي به ويهڻ ناهي يار هيڏي هيڏا هيڏي ٽي ٿيا آهن به گهر نٿو مري. اسان ته درپدر ڇا موبائل آ چارج اٿو موبائل آ نه ته ڏيانو چارجر. نه مان چارج آ اسان جي فل آ. فل آ ته موبائل. وڏو احساس ٿي. موبائل آ چارج اٿو چي وري چارج هڻو وري چي 50 روپيا چارجنگ چارجنگ جو ها. خدائي کان مار پين هوٽل تڏي ته اهڙا هوٽل نه هلندا آهن. مانجي ۾ چارجنگ نه ٿي واه. ڇڏي رک تون کيسي ۾ هاڻي. رکان. اتو گاڏي کي ڌڪو ڏئي سائيڊ ڪري بيهايون يا هتي صحيح آ؟ يار ٿورو صحيح بيٺي آ گاڏي واه. گاڏي هتي بيٺي هجي نه. بابا منهنجو ذمو آهي اسان باقي ڇاڪاڻ سڄي رات ويٺا آهيون توهان جي مان چوان ٿو گاڏي کي لوڏو به نه ايندو. ٺيڪ آ. ڪمبل ممبل اٿي ڪو هتي وجهي پئون رنڊ ڪيون آرام ڪيون. آهي ڪمبل جا اڍائي سئو ٿي. آني ڏيانو اندرون نئون ڪمبل. نه نه بس صحيح آ بس. پوء ائين ڪر تون هتي ويهه مان گاڏي ۾ سمهي ٿو پوان. هل ائين به صحيح آهي وٺ چاٻي. ها بس تون هتي ويهه بس مان کي ذليل ڪيو ٿي مان اتو کان ڌڪو ڏئي ڏئي ٿڪي پيو آهيان. عقل جا انڌا ڪنجوس ڀيڻا. ٻيو ماني ۾ هونء ڇا ٿي؟ ماني ۾ هر شيء آهي، دال فرائي آ، ماس دال، آلو پالڪ، قيمو آ، مرغي آ، ڪڙهائي چئين ڪڙهائي ڪري ڏيون. نه نه بس بس قرب. هي اسان نائيٽ ۾ هوٽل کوليندا آهيون نه رات جو. اڇا. ڏينهن جو ليبر جيڪو هوندو آ اهو ويو. مانڊلي وارو ڪائين پئي کولندو تيل وارو؟ مانڊلي وارو تيل وارو؟ پيٽرول. ها اهو بل به آ ڏيو. گهڻا ٿيا؟ 650. اوهي 650. 650 چانهه جا ٻن چانهن جا. ڇو ڀا خير ته ٿي؟ ها. دبئي جو هوٽل کوليو ٿي ڇا؟ ڇو دبئي جو هوٽل؟ 650 ٻن چانهن جا ڪڏهن ٿيا؟ هي بر ۾ توهان کي پاڻي پيايم چانهه پيايم 650 ٻن چانهن جا ٿيا. هي دبئي وارو هوٽل ٿي روپي علي وارو. يار تون ته وڃي ڪار ۾ سمهه اٿ هتان هل. هل هل تون ڪار ۾ سمهه وڃي يار. پورو ته ڇو ذليل ٿيو آهين هتي تيل نٿو وجهائين. ماما بل ڏي ڀا. ادا هاڻي 650 روپيا ٻن چانهن جا ٿيندا نه ڀا. سڄي زندگي تون به هوٽل هلائي هوندو اسان به سڄي زندگي هوٽل تي مانيون کاڌيون آهن چانهيون پيتيون. ابا ته اهو ڏينهن جو کاڌيون هوندئي نه رات جو اسان ڀلا هتي توهان جا نوڪر هون ڇا؟ رات جو ويٺا آهون خدمت ڪيائون گهر ۾ هن ٽيم تي توڙي پنهنجي زال کي تون چئين اها به چوندئي ڇڏ نڀاڳا هن ٽيم توکي چانهه ڪري ڏيان. استاد پوء ڏهه 20 مٿي کان هوندا آهن 60 روپيه چانهه يا تون 80 روپيه چانهه جو وٺ. نه ڏي ڀا 50 مان کي الله ڏيندو 600 ڏي بس. 600 روپيه چانهه جا استاد ڪڏهن ٿيا نه دماغ خراب ٿي جا. اوء حق تي الله سائين لوڙائي وٿو نه پينٽرول به ختم نيتن جا صحيح نه هوندؤ نه. يار هاڻي اها آهي ته ناجائزي. ناجائزي آ. تون 100 روپيه وٺ 200 وٺ بابا. پئسا ڏي سئو 200 ڇا ڪندومانء. يار هاڻي 600 روپيا چانهه جا ڪڏهن ٿيا آهن ادا توهان گهڻا ڀريندا آهيو چانهه جا ڀائي گهڻا چانهه گهڻي چانهه هوندي آهي هتي. هتي چانهه 300 روپيا. بس ڪيو يقين هاڻي ڪوڙ ٿو هڻان مان. ها با. 500 ڏي ڀائي. ها با. بوڪارو آ اسان جو اتون تيل وجهايون آ ته ڀلو سڄو ڀنڊڻ هن لوسي جو آ. هن ميٽر جو سچ ٺارائي ٿو نه ڇا تيل جي به خبر نه ٿي پئي. هاڻي سمهندؤ ڇا ڪندؤ؟ ويٺا آهون چانهه پيتي آ ته ويهنداسين نه. نه مان تو ڪمبل کڻ 200 ڏي هان. ناهي ڪمبل بمبل ناهي بس ويٺا آهون اسان تنهنجو ڪهڙو ڪم. ها. پيٽرول وارو؟ پيٽرول پمپ وارو چانهه به مان چئي. ڪاٿي آ پيٽرول؟ هو ڇا آهي سامهون. پوء تون اڳوڻي چئين پيو هتي پيٽرول پمپ ڪونهي، دونگين ۾ به تيل نه ملندو، او هوڏي لاهي چاڙهي ڏي ملندو، هاڻي ته هي سامهون پيٽرول پمپ آ. پيٽرول وارو مالڪ چئي ٿو چانهه، پيٽرول ٿورئي چانهه گهري ٿو اسان کان. پوء به تيل ته اٿس نه، پيٽرول ته اٿس نه. پيٽرول ۾ تيل نه هوندو، باقي ڇا هوندو، پاڻي هوندس. پوء اڳوڻي تون ڇو اسان کي چيو ته هتي پيٽرول پمپ ئي ڪونهي. هي پمپ بابا سامهون اسان رات جو کوليون ويٺا آهيون، اسان ته پنهنجي روزي سوچينداسين نه، توکي چوان ها معتبر هو سامهون پمپ ٿي پيئين ها چانهه، اسان جي روزي جو مسئلو آ ماما، رات جو ويٺا آهيون نه، هو پمپ ٿي تيل وجهائين ٿو سامهون. نه اها روزي توکي حلال آ. ڇو نه آهي حلال؟ نه ڪنهن مجبور کي، بيوس ماڻهو کي زوري هتي ويهائي 60 روپيه واري چانهه 300 ۾ ائي ٿي. وري پيٽرول پمپ به هو سامهون آ، اسان کي ڏسي نه پيو ته ادا هو پيٽرول اٿو. الله ابا پناهه ڏي ڇا جي تنهنجي شرم نه ٿو اچي اهو هوٽل آ توهان جو. ڪنجوس آ تون تيل ايترو وجهائين ٿو دونگين ۾ هو پيٽرول ٿي وڃ. پوء پهريون ڏسي ها ته ڇا ٿئي ها. پهريون ته منهنجي روزي نه ٿئي ها نه. روزي نه ٿئي ها اهو حلال ٿي ٻچن کي کارائين ٿو. ها حلال آ هل حلال نه ٿئي ها. تڏهن ته ڪو هوٽل تي ڪو گراهڪ ئي ڪونه ٿي. پوء ٽي بجي ايندين ته تو اٺن گراهڪن جا پئسا توکان ڪڍيا به. 600 روپيا. اڙي اٿي ٿا هيڏي لهي ٿا. هيڏي لهي آ اٿي آ. هتي رات جو ويٺا آهيون هوٽل کوليون هنن جا نوڪر هجڻا. هيڏي لهي آ هيڏي. هيڏي لهي آ هي داداگيري نه ئي ڏس. هيڏي آ هيڏي. حالت ڏس هوٽل واري جي. هي پيٽرول پمپ آ هي. تون به دانڌو آ لعنت کان پوء. هي پيٽرول آ سامهون. مان ته ڌڪو ڏيان پيو نه مانکي ڪهڙي خبر مان پويان هن کان پڇا ڪئي هوٽل پيٽرول پمپ ڪاٿي آ. الا شڪل ته ڦيري اٿو بي ايماني ڪري ڪري. هل هل تون هل. ڌڪو ڏي ته پيٽرول آ بس پيٽرول وجهايون ٿا. بي ايمان. گهرايان پوليس پوليس گهرايان. الا اسان کي اهي 600 روپيا ڏيندو تون آسودو نه ٿيندي. گهرايان پوليس. پوليس گهرائيندو هي. اڌ رات جو آيا آهن مان چيو هي مرادي کسن ٿا. مرادي الا ڌڪو ڏي جان ڇڏائي ڏي لوسي. ڪنجوس ڀيڻا ڪنجوس تيل وجهائي ٿو. ڌڪو ڏي.